السلام علیکم دوستو، اڄ شاکر سئیں دے قطعے پیش کریسوں تے قطعے پیش خدمت ہن۔ بکھ دے پھٹ کوں سیوݨ ݙیوو، بکھ دے پھٹ کوں سیوݨ ݙیوو، سکھ دا پاݨی پیوݨ ݙیوو۔ اساں وی ہیں مخلوق خدا دی، اساں وی ہیں مخلوق خدا دی، ظالم لوکو جیوݨ ݙیوو۔ اتھاں کہیں کوں ماݨ وفاواں دا، اتھاں کہیں کوں ماݨ وفاواں دا، اتے کہیں کوں ناز اداواں دا۔ اساں پیلے پتر درختاں دے، اساں پیلے پتر درختاں دے، ساکوں رہندے خوف ہواواں دا۔ ایٹمی دور انوکھا تھی ڳئے، ایٹمی دور انوکھا تھی ڳئے، جڳ تے جیوݨ اوکھا تھی ڳئے۔ ہک بم لکھاں روح کڈھیندے، عزرائیل تاں سوکھا تھی ڳئے۔